برتا، وتی وڑا ترا گون تو ترے اے کپ، وا کپ۔ مردم چو بزگی، ہمے یکے کار کہ مئے گٹ بی مردمی گونا، برو اودا کہ ما روشیا بلے بلکہ شر بی، دگہ ڈنڈے چیزے جنتے شر بی، آ مردا تو جند کشت و شو کراچی ءَ۔ نی گونے آدے گلی پہ گلی تری کہ تو نہ مننے، منی منگا گرک کن۔ من نہ مناں، لوگا بیا اسپتالا کن، کدی تو ایم پی اے مارا دریا ءَ برے۔ ما بزگ کتا مارا حیدر ءَ گوں یاد ءَ۔ گیشتر میں یاد ءَ شی پٹینگے، یاد ءَ پدا ہرچ گپا گوشی، او تو نہ مننے۔ تو نہ مننے، من منگے، منی سنگتے۔ من دلے حالا خدا زان کہ من چوناں، بلے آ دا گنوکے، آئی کہ تو نہ منگے۔ من نہ منگے آں۔ یک ادم ڈاکٹر آں، تی زر نہ کٹے نا، نی گوشی برو چک کراچی ءَ، نی کجا کراچی ءَ، رو کلی کن، زر و تو برتگ۔ یک ہمے طبیب آں، پنچ شش ڈنڈے جا، مقبل کہ دگہ ڈنڈے تے شر بی، ایو تی جند کشت شو کراچی ءَ۔ اشکا مئے دپا پچ کن مردم۔ بچہ، فون جتا کہ اما چون ئے؟ نی تو منی حالا گرے۔ ما تا نزانے مات کجا حال تے تو کئے۔ کہ او منا معاف کن، مارا کرونا ای وڑ کتا، وا وڑ کتا۔ ما زر را داتگے ابراہیم سرا۔ زر ما چی کناں تئی؟ زر ما ابراہیم سرا را داتگے پتا وہ وت علاج کن۔ ما تی زر نہ زرتگا تا من آرام اتاں۔ بلے او کن ما مجبور آں۔ مجبوری آنی داریں۔ انچو کولا مردمانی کا مردم ہرا سلام کن تو چک کے ترا چہ مجبور آں ما۔ را دے پیسے آں، بلے ابراہیم کے بارتے، ما وشند نہیں وڑی۔ گونے آدے برے یک چیزے کنتے، ما ہوں بس دگہ ہی ہمراہی۔ اوف۔ ارے بار اچھا، مطلب توستا بچا۔ ما سک توستگا مرچی سک۔ ارے تو وات نہ تو سر، تو پورا گوادر بیمار کتا، ہر کسا گندے تو وتی علاج کنا، ہر کسا گندے تو وتی علاج کنا۔ تو مردم وہ ساری نفسیاتی مریض ہیں، تو بیمار کتا مردم۔ تراشا، ما ایک کورس ہمیں واسطہ کتا کہ ہر مریض ما علاج بکنا۔ ارے بلے تو نہ توستے، تی گو توسگے را کشتگے بچا۔ خیر، ما وا انی پدا 5 منٹ رند چیک کنا مردم۔ ارے اتھے 5 منٹ، 5 منٹ ہل دے ہو، ہاں۔ پتہ گوشاں، ہاں۔ شاید ترا وانی تو بل لوگا ہو۔ تو چائے لوٹیں؟ ارے بچا، تی جن بیمار بی، بیوا بی شاید نہ ہو۔ ترا سے تو چائے لوٹیں، پدا چائے لوٹیں۔ ارے سومات، ارے تو ادا اترا تے چائے بیار بچا۔ تو ادا بچا سوروتے۔ چائے بیار گو، ہاں۔ کیک وارن کو بچا۔ چایا ورے روے ہو۔ چایا ورے نا۔ ترا نی من دگہ واڑیا براں۔ ارے میں گوت شتا ایک کوکار مردمان سمجھے نہ تو پتہ اسے دگہ واڑیا روے۔ نا، انی ما قوم تو بنتے۔ تو کجا بیتگے؟ ہما سجن گیتی لائن کو شادو بند گوتری گزوانا دات کے تا باور ہے تو مردمی جندے نہ ہو۔ گڑا انی رویں چو گزروانا۔ ارے نی ڈائریکٹ لوگ گپ بزی رہو۔ یار مریض باز ہیں۔ تو کو سجے مریض ہیں، ذمہ تو ہوتا، ٹھیک ہے تو ہوتا۔ ہاں۔ تو چائے والے رہو۔ ارے بیا یار چائے بیا بچا۔ چائے والے نہ ہو رہے۔ پہلے چائے ڈائریکٹ موار۔ یا۔ چیک کرنا چائے۔ ارے تو یار دماغ خراب کرنے کا اچھا۔ ارے کیں خراب بھی۔ تو ارے پکا کنو پہ گئے۔ کیں کا ایک نہ کرا۔ پتہ نہیں۔ یہ میرے بند تو پتا۔ او واجو ہے، واجو بچا۔ پچا لگا۔ یار ہے نا۔ اصل گیرے بند تو پتا، مطلب چابا کنے۔ آپ ہے۔ جلدی کا نا، روگی ہے نا۔ تو what direct لوگ آؤ۔ گپ بزی میں تو کچھ نہیں۔ ندی لوگوں میں ہوتی قسم آؤ۔ صحیح ہے۔ ڈاکٹری ہے، وہ ڈاکٹر سارے علاج کنے۔ تو سے یکوئی میں علاج کنے، وہ نبی۔ باوے وہ آپا ودا، گنوکا، ما مردمیاں نگن ورا ہو، کہاں نواتا ہو۔ بلے پر ہوئے نا، ٹیم رو گئے۔ ما ترا سن چوتو ورگ بھی ہو۔ یا وار۔ گوتے گئے۔ چا تام ہے سماج بچا۔ شی چرنے نے نیا ہو۔ بڑے کر ہم۔ اے بارے کر ٹکڑا۔ بڑے، بڑے، بڑے۔ ایسا کیسا؟ ارے بچا واجو۔ ارے سماج بچا، ارے بچا۔ ارے وہ تو کوپا پیبا۔ پیسہ کہہ دو، مسئلہ خراب بھی۔ آیا آواز کا مارا ہو۔ بیار، چاچا۔ ارے ماسی دنیا لوگا بیا بچا، گرے ہموجا۔ ارے، اشیں چا؟ یہ۔ اللہ تی اشکتا ہو، نیزان تی بیماری راوگی گنوکی تی ہلاس۔ بیا، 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 بیا۔ پذیر اچمگو، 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 بیا۔ مریض، مریض بش بیگے تیرے بنن۔ کجا؟ ہمیں نہیں۔ ادا، ادا۔ آؤ نا تو نن۔ مریض ہم تو کہے۔ آؤ تو نن، مریض کارا ہو۔ مریض جلدی کر، ٹیم مزید، ٹیم مزید، جلدی کر۔ من ادا نادینتگی۔ باید من برتینی ہمودا، مریض ہمودا، ہمودا چیک کتگا چارتگا۔ زانا چونیں مریضے؟ گوشی ادا نن۔ برے وقت کو اشتا۔ اچمگو، اچمگو، ارے چیا؟ وش بے۔ چیا تو من ریک میک ارے ارے چی؟ ریکا، ریکا۔ چیا یار تو سچے منی جان ریکا پر کو۔ اتی بیماری راوگے تے وقت کا نہیں آؤ۔ جان چھٹی تے آؤ۔ بس بنے، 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 پدا۔ ارے مریض کجے؟ مریض لوگا ہے، موستا بھائی ڈاکٹر ہم وترا کار تو مسور سوزگی نہیں، واپس ہم تو لوگا۔ یار مریض من چیک کنگی ہے نا۔ ارے کو راوگے نا، مریض کا راوگے، گپا نصیر کا۔ مریض کرا راوگے، تو بیا، بیا، بیا۔ نہ دیں تو چیا؟ ارے ادا مت آتے تی وش بے بیچارہ۔ انی اوکے بے، برابر بے۔ ما ادا نندا مریض ہم تو چون وش بی؟ ارے مریض تئی وریں ڈاکٹر استنگا وش نبی۔ تو بیرے گپا بدی، بیا، بیا۔ عجیب ہے گپے یار۔ ارے بھائی، بیا، بیا، بیا۔ تو سچی منی بڈ بڈ پر کتا ریکا۔ ارے اصل چیز یقین ہے ہو، وش کنو کر لے، یقین بکن وت وش بے۔ بس صحیح ہے نا؟ پدا چیک کو لوٹی نا۔ چیک کرن لوٹی ہو، راوگے کو چیک کرنی نا۔ بس صحیح ہے، چیک کرنے کے لوگ تن دیر ہے۔ ارے نزدیک ہے، نزدیک ہے۔ ہاں۔ کئی لوگ دیتا، بس دلیاں لوگ دیتا۔ خیر، من یاد نہ کریں بلکہ۔ مغرب کتا گار، کہ من لوگا بند بکن، کجا بوجن چارگا؟ پریشان کتا من ایشی یادا نہ، من یادے گونی بلے ہر جگہ بارت ایشی۔ ارے بیا، بیا بچا۔ ارے مارا وات کتا ایشی ہو۔ یعنی تو برتا کجا سوب کی نہیں؟ ارے خدا بتا دنا شتے ہم چکر لگا۔ او ہوتل والے بار والے کی بیا تو بیمار ہے۔ تو کہ تیسے سات مر گوٹا تک تو ڈاکٹر ہی ہے۔ ارے بھائی، مارا کانے ہوتی مادہ وسم بلا۔ انہیں کارا ارے بارے۔ انہیں منچے ریلیکس میں بان۔ تے کار یارا کتے نہیں تاری کہ منا کار نہیں۔ مسئلہ ہے، مزنی مسئلہ نہیں، ویسے اے، یکی ما دست بندہ ادھر اچ مگو، بس کا۔ نہ، نہ، واسی گپا گوش دارم۔ کالی بی پی تی چیک کنا۔ منا نہ لوٹی منی بی پی، منا گھر کا۔ نہ، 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 چو بی، من تو صحیح بو، گپ تو صحیح ہے۔ ارے بھائی، تا خبر ہے، منا ماتا گو، تو دلیان لوگا روگا آئے گا، تو سنبھالا۔ بھائی، ما ماتے گپ نہ تو مچی سے ذلیل پنچوارا گیا۔ اے نا، رات کی تی مات، تی مات پیدا کہ تو چو کنا گئے۔ ارے واک ضروری ہے، واک بکا ہو۔ شپا اودا لائن چوکاں، برو بیا، برو بیا، دنیا روگا آئے گا، تو تو لوگا کتا۔ اے نا، من چیا برواں؟ ڈاکٹر کو شکا نا؟ یہ؟ راو نا، واک صحیح واسطہ، صحت واسطہ۔ اے نا، بالکل، بالکل، منی صحت واسطہ بالکل واک شر ہے، اچھی شر ہے، بلے من برواں چیا، من گنوکیا؟ ارے گنوک تو کمزور ہے، ماسی تو کمزور ہے۔ یہ ترا جرس ہیں۔ شنگولا۔ یا اللہ۔ او۔ جرس پر آرامی چیزیں ہو۔ اور روح افزا، روح افزا نے۔ شربت۔ دو روح افزا کمپلیٹ ہی ختم بکن اور گوں حلیب شیرہ۔ حلیب شیر نہیں کوا چکا، میں گنگا ہستے دا، نزدیک دکان ہے۔ بچا، اسی علاج توکا کوتاہی مبی۔ اشکنگا، اشکنگا، گوشا پچکا ہو۔ یہ جان ءِ بھی مسئلہ ہیں، ہمیں وقت تو کنے نا۔ گڑا سے جان کہتے ہیں، میرا کیا کہتے ہیں؟ آؤ۔ میرا مذاق نہیں ہو۔ وہ مرتی نہ شتے را، بلے ما گوشگے، ما تئی دست کپتے تو من چے چے موتا کچھ۔ میرے پیچھے سی ہمیں ورجے بڑی۔ ارے وتا سنبھال گپ بزی تو شاں۔ میرے حالات فلم میں نہیں تو شاں، میں میرا پتہ کھایا۔ یک برے مستنے گنا مردم ظاہر بھی پتہ گوئندہ ہے، پتہ شاہ رخ خان آور نہیں ہو۔ ادا یک برے شتے حالات بچا۔ آؤ، ایک بار گیا۔ مطلب گیا پورا، پھر نہیں آیا۔ ہمیں مطلب احتیاط ضروری ہے۔ ڈاکٹر گپاں اشکن۔ نہ، ہمیں احتیاط کا تو بہ کنے۔ من احتیاط ہے، مطلب سوچ دے کہ مطلب احتیاط ہمیشہ۔ یا اللہ تو، یہ احتیاط ہے، تو یہ دیر کے یہ گلی ہو، آ گلی ہے۔ یہ بچا کورس ما کوتا ہمیں چیزیں واسطہ کہ گلی پہ گلی ما برو ہر مریض ما چیک بکنا، بزانا کہ یہ تو کا چی مریضی ہستے۔ تو سمجھگا نہ ہو، تو غلط چارگا ہے۔ آ اینگل ءَ تو چارگ لوٹی، او چارگا نہ، ماشی برگا نہ، منا برگا ہو۔ ٹھیک ہے۔ تو ہمراہداری کنگے کائے کہ اچور ہوتی ترے بارتی؟ سنگت ہمراہ بے کئی بے؟ ماسی تو نہیں سنگت ہمراہ بے گی ہے نا؟ زور بے دے۔ اے منی دوائیاں گھر کا ہے، منا بیل۔ من شیطان اسی سرا سک خراب بے نے آتا ہے۔ لگی نا، اے مزنیں مریضی شکار بھی۔ گڑا ہو نا، وہ تو نہ سنبھالے۔ پچا کسانے ریشے در کے، اے تو نہ سنبھالے۔ اور ناسور بھی بلائیں، کینسر مینسر آ۔ سمجھدار مردم مشان۔ ہاں نا، گپ نصیب ہمیں وڑ بے۔ ظاہر ہے سمجھدار ہمیں بھی کہ آ دے تو پورے، شما سمجھدار نہیں، کئے سمجھدار من نہیں؟ کورس کتا پورے ہی ہے نا۔ گڑا۔ اگر میں یہ کورس مہ کنا، ظاہر ہے میں پورے نہ با نا۔ گڑا تو احتیاط کنے، گڑا تو وش بے۔ بچا ما ترا گوشگا نی ما بھی دم بوتا ہو۔ تو وتی مرد ہمراہ داری نہ کنے، ساتھ نہ دیو گڑا مارا بھی کار نہیں۔ تو وتی مرد بگو۔ پدا ما رواں، صحیح ہے؟ ہاں۔ ما رواں، منا کار نہیں گڑا گوشگا۔ الا ترا قدیم گوشتا بیا کہ چے سنبھال۔ تو وسو بے سر بھی درک کے کہے کہ ادھر، ادھر دیرے روے۔ ارے گڑا ما رواں، پدا گڑا منا فون مون مجا، مردم را مدے ہو۔ یا اللہ، ترا ما فون دے، ترا مردم تئی رندا را دے۔ امداد موبائل کوئی فون نہ، نمبر نہ چتا، دروگ موبائل۔ چتا، امداد گواہ ہیں، کونی ایرے ہو، بیارن گڑا۔ عمران گواہ ہیں۔ ترا مزاق نہ ہو۔ تو گو تو شوتا پتہ ای وڑا کنگے۔ یک گپ ایشی مردا بگو، ایشی مطلب صحیح معنی دیکھ بھال بکن اور ٹائم سرا شی دوائی ملے۔ ارے نی مردا کہہ رہا گوشی۔ ارے نی ما ایشی چون بگوشاں، تئی مردیں گڑا۔ انا، انا ایشی چوشین کن، ایشی زیر۔ برو من مردے در گیج بیا، تو کہ یکوئی چہ ہمراہداری کنگے، تو ایشی ڈاکٹری، تو شے ڈاکٹری، آن ایشی شے مردا بگو نا۔ برو من واسطے مردے در گیج بیا، برو۔ ارے بچا، او بے سوچ، تی زندگی کسرا تو کیا ہو؟ خیر۔ نی گڑا اے وڑا کنے، تو اشکات کہ شو دگہ مردے کنا کو چوکا نہیں گڑا۔ اگر ما ڈاکٹر مبیتے نا، من پورا جہد کتگا، کوشش کتگا، اسی واسطے مردے پٹتگا۔ یا اللہ، نی گڑا قیامت نہیں۔ ارے بھائی، میں گو میں وڑے کار نبی ہو، منا اچکا دے گوشے من کنا۔ ارے مرد پٹک میں گو میں نبی بچا۔ انہ موشے برو پٹ۔ گپے ہو۔ برو پٹ، موشے تو انچو گوشے کہ من شی اچ گپا زیرا۔ بزیر نا، تو ای سنگت ہے، آنی گوشی شے مردا بگو۔ ارے تو گوشی بگو، بگو من مرد موتا میں جانو دا میں چی؟ یا اللہ، یہ تو کیا کنا؟ وہ چون کنا گڑا؟ اب تو کتا؟ تو بار بار جنگ کوشش مکن۔ انہ ما چی بکنا؟ بی پی تی یکدم برز بی گڑا تئی ما قسم بی پی من بروت برزا، ما، اے وہ زندگی نہیں، ما برباد ہے نا۔ ارے پتہ کائے کاری تی ایک بوزا بی پی گڑا۔ ما، میں کہ چنگ منگ نہیں، اکی بھی تے چیچک سندگ آ رہتا شوتا ما ہے۔ آدھا انسان بے، انسان بے آدھا۔ یار، ما کم اے جنین منی سر چو درد داتا۔ ایشا تئی سر درد داتا، تو منی ہو، وہ تو، تو ڈبو کن ڈبل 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 بچا۔ اے، آدھا، نی دارا۔ ارے ما اسے ما رواں۔ یار، ما رواں، مسئلہ نہیں، ما اے، تو کجا رہو گے؟ تو آرام کر، چا ہمدا تو ہمدا آرام کر۔ وڑا اے وڑا۔ نا، من مریض چیک کر۔ مریض وقا انتے کلینکی۔ ارے بھائی، ریسٹ is best, تو چوبی کنے کار، ما آرام بکا۔ یک دگہ گپے من ترا کنا نا۔ چی ہوشے؟ تو برو، تو کمو آرام بھی بکا اور لاتے مریض اگر ترا دست کپی گڑا بیارے ڈائریکٹ کلینک۔ مچھی نبی ہو، مچھی مریض پتک نبی، اچھی بھی گڑا باندا۔ یہ حالات خراب ہے تو بچا عراق، تو برے۔ امریکہ سا، امریکہ سا، عراق، عراق سا، ہمارے حملہ ہو گئے، یہ امریکہ عراق جنگ ہے۔ آرام کا وقت کم بے تو، تو ٹیم سر دوائی نہ، منا، ما سجن ٹیم سر وانا تو بلے کم رندا پر منی نام خراب بھی بھی۔ انہیں تئی نام اصل خراب نبی، اصل۔ ہمیں گپ کہتے کہ ڈاکٹر سلیمان ایم بی بی ایس سے علاج صحیح نہ کتا۔ انہیں تو ماشاءاللہ علاج کرنا گئے۔ من نہ لوٹا رندا کہ من نام خراب کوئی بھی۔ انہیں نبی انشاءاللہ۔ اور تو احتیاط بکن وتی۔ ہاں۔ ہر ٹائم سرا، ہما منٹانی سرا وتی گولیاں وار، دوائیاں وار۔ ہاں۔ باقی اللہ خیر۔ انہیں درست مکن تو بلکہ مو آرام کن۔ اسے ادا وقت ادا، اس آجے بھی۔ اب کم آرام۔ اے، تو کجا تو نہیں، ہمدا تو کجا روے؟ پپی۔ او پپی۔ آوا پیدا کن۔ بیا ما اتکگوں۔ ہاں، چیئے؟ ما اتکاں حیدر رندا، ابے روان داتا۔ یہ ابراہیم تو ہے؟ اے نہ، من رضوان ہاں۔ تی پتا ترا رات تک تی برو بیاری؟ او۔ یہ گڑا، اے بچا، تے گڑا برک بی؟ ما چو کناں، ما برن نے لازم من ابے گوشتا کہ برے۔ بس اے مانی کارن نے۔ ما گڑا تی ہمراہ با کائیں گو، چو مانا نا تو بھائی پورتے کرے نہ کنے۔ ما وتی برا تو بیارے۔ شرے۔ ہاں، مریض ہے نا؟ او مریض ہے ذرا۔ اچھا، سرے، سرے، سرے۔ کیا ڈرنا؟ او، اسی۔ اچھا، بیٹا، اچھا، اسی؟ او۔ ہاں، صحیح، صحیح۔ اچھا، تو چی بیٹا؟ بابا، ما تو مریض ہے نا۔ ہاں۔ ترا گوشگا، اے اتکا ایشانی مریض ہے، اودا گاڑی تو کہیں۔ اچھا، ہاں۔ تو گنوکے؟ یہ گڑا ما ہمشی کشگے واسطہ دی پتے گنا بر کو، ترا چی گوشتا؟ تو ابے یہ منی گونا چو اکیلا برگ نہیں۔ نہ، ما گپا گوشدار نا۔ شمئے مریض گاڑی تو کہیں؟ ہاں، ہاں، گاڑی تو کہیں۔ اچھا، صحیح، گڑا برے تو چے مریض ما چیک کر۔ بس صحیح، آؤ، برے پتا بگو، ما سجے برتی پتے گنا کوتگا۔ ہاں۔ شرے؟ بس شرے چے ما وبراں۔ بس صحیح، صحیح، تو تئی گنا، اے تئی گنا بی؟ ما چرا کوشش کنا نے برن نے بارے چیشی۔ اچھا، اچھا، اچھا۔ ما وتی براں۔ نہ، نہ، تو بیا۔ ہاں، چیئے؟ مات کشی بیا ننو کا بارے ڈاکٹرا۔ بس شرے، بس شرے مشی یعنی را دے بس ما کائیں شرے۔ آؤ۔ بس شرے تو برو، اوڑے شما وت براں۔ تو گپا گوشدار۔ آ سیریس کیس ہے؟ ہاں، تو سیریس کیس ہے، مطلب، آیا، تو یہ رے بچی گاڑی تو کا ہو۔ تو کمو ہمراہ بے، گلی تا کمرہ بے، پتہ دیما شو تو برا۔ میں تو گلی شما را دے۔ او گپا منی گوشدار۔ کندل تو لوگا بیچار مانی کائیں نا۔ ٹرانسپورٹ۔ ٹرانسپورٹ آ ترا مو پیش داراں۔ او تو بھیجے تو جلدی جی۔ کندی؟ ہاں۔ تو ہم دے نا؟ ہاں۔ پوچھتے مانی کہاں تک ہے، وہی بڑا۔ ہاں۔ کنگا تو گند کنگا باز بھائی۔ گپے صحیح ہے، تو ہر مریض کے من کرا کہے نا۔ بابا تو ڈاکٹر نے، ما مریض نے، اللہ قسم سکے جنن نے بریں۔ تو چو بھی، چو بھی، کئیو مریض ہمیں وڑ گوشتا کہ مطلب تو ڈاکٹر نے، ما مریض نے، گوشاں اے وڑ نا، کہ اے وڑ ما گوشاں جانگ نبی مریض نا بابا، تو منی سرارا سک درد دے گا بابا، تو چشی گپ مجانا۔ نہیں، ریلیکس بے، انشاءاللہ تو بھی سیٹ بے، تو مریضا بھی ما سیٹ کنا، پریشان ترا تو ما وت سیٹ کنا، تو ایک برے برے۔ ہاں، تو رندا معلوم بھی کہ کیا ہے، کیا سیٹ کنا۔ اچھا، اشی مریض ہاں؟ واجہ ما مریض نہ، ما ڈرائیور سر، ما ڈرائیور مریض نہ۔ تو حیدر مارا ارے، تو استاد ہے بابا، استاد ہے بابا، ڈرائیور ہے۔ بارے تو یار، بارے مریض بابا، دیمے مریض، دیمے تو بھائی۔ ہاں، تو ڈرائیور ہے بابا، بارے منا دینے تے مانگو یا بندے تے یار۔ کجا مریض، کجا؟ مارا بہت زیادہ ڈسٹرب کرے، ما ڈرائیور مردم ہے یار۔ ہاں ناکو کپتے؟ آہ، کپتاں۔ اے وہ کپگی نہیں۔ پاد لگوش۔ پاد لگوش کو کپگی نہیں۔